راس مالی دولت مند، فریس عقل و فہم فراست، کبیر بڑا بزرگ نیک شریف، فراست عقل سمجھداری، نقی پاکیزہ خالص، تہاور بہادر جرت مند، ولی دوست کفیل، حسام شمشیر تلوار، باہلول ہنسمکھ پیشوا، مجتبی برگزیدہ منتخب، نابغ فصیح خوش بیان، طویس چھوٹا مور، منیف بزرگ پاکیزہ، منجد معاون مددگار، جمیل سین و جمیل، حنان رحمت نازل کرنے والا، وصیف خدمتگار خادم، رحیق خوشنما اچھے قد و نقش والا، قمیص سمندر، ترفید سردار سربراہ، طاؤس مور، زتمر موتی گوہر، شیرزا ببر شیر، یمن برکت خیر،